الموقع لقدام. تريد تحطون واحد هنا، خلهم واحد هنا. تمام. واحد هناك اخر شيء، واثنين هنا حطهم. واحد هناك بالصدر، واثنين هنا. وهناك واحد، وهناك واحد بالجهة هذيك. بس انتبه من هنا من النفق على طرف خلي. Yassin forma parte del equipo de desminado en Raqqa, la antigua capital de Daesh en Siria. Yassin. Hoy, este equipo debe inspeccionar uno de los numerosos túneles excavados bajo las casas durante la ocupación de Daesh. Abano min hena, w madkhal min hena w madkhal min hena. Sana shou qtayb khan nfas bel jihaz awwal shi w ba'din khal jihaz hena. بس قطيبة انزل انت جوا. بس انا Al huir en 2017, los yihadistas dejaron la ciudad minada. Aún hoy, los soldados tienen que comprobar que no quedan explosivos. Un laberinto reforzado con tablones de madera y en el que podían esconderse una veintena de yihadistas. الأماكن السكانية يدي الحماية من الاستهداف وسهولة التنقل بين المنازل. هاي نهايته. ما كان في شيء. هذا هو الموجود. عبارة إنه مخبأ. أحيانا يتخبوهن وسلاحهن فيه. بس ما لقينا أحد، لا هن ولا سلاحهن. مكان مهجور. أكيد نخاف. اللي شفناه ما حدا شاف. يلموا علينا على أولادنا. A pesar de que no resultó afectada por el terremoto que devastó el noroeste de Siria a principios de febrero, Raqqa es una ciudad en gran parte destruida. Entre 2014 y 2017 estuvo bajo el control del Estado Islámico. Aquí se ubica la administración de esta organización terrorista, desde donde sus miembros organizaron varios atentados en Europa. Las batallas y los bombardeos por la liberación de la ciudad resultaron muy violentos. Después se reanudó la vida en medio de las ruinas. En 2019, la batalla por recuperar los últimos territorios de Daesh hizo que más de 1 millón de personas buscaran refugio en Raqqa. Los yihadistas se camuflaron entre los desplazados. A pesar de haber perdido su territorio, continúan activos. Este comerciante lleva 6 meses recibiendo amenazas. Daesh le pide que pague $25,000 si quiere seguir con vida. Accede a hablarnos con el rostro oculto porque teme represalias. صار تفجير بيوم بشارع المنصور لأحد الشركات. نمت قعدت الصبح لقيت محادثة من الرقم الرابع. رقم غريب بمعنى انه هي عملنا للكلب العويد تفجير لاني ما دفع وانت جايك الدور وراح يكون ببيتك وببيت اهلك وبشركتك بكل مكان. انت فيه راح يصير لك تفجير اذا ما راح تدفع. وين ما راح تروح ما راح تعرف الليل من النهار. Como las fuerzas de seguridad no pueden protegerlo, compró un arma para defenderse. هلا اذا في كيف عم حس بهذا الموضوع بالقصص اللي عم تصير معنا، موضوع التهديد اليوم عم تصير. وطبعا هذا موضوع التهديد واحد من المواضيع، في مواضيع عم تصير القتل. انتم ما راح بتسمعوا فيها بس نحن بنسمع فيها. فلان فلان قتل وفلان واخرته بيطلع داعش. La región autónoma del noreste de Siria está gestionada actualmente por las fuerzas democráticas sirias, que derrotaron a Daesh en 2017. Una alianza árabe-kurda gestionada por combatientes kurdos y que intenta controlar un enorme territorio. وهن متأكد انه بالالاف مو بالمئات بالالاف يعني موجودين ما في شلون بدي افهمك يعني كان اتجاوز الموضوع انه استخبارات قويه ما في عنه يعني ممكن عم يمسكوا اشخاص حتى يعني انا قبل صارت لي شخص من اصدقائي انمسك ماله شغل
Durante el último año, la organización ha atacado dos prisiones en donde tenían a miembros recluidos. Varios cientos de ellos lograron escapar. En ambas ocasiones, los soldados estadounidenses presentes en la región fueron a apoyar a las fuerzas de seguridad. Pero este apoyo sigue siendo muy débil para hacer frente a la amenaza. Desde 2022, según las autoridades locales, Daesh ya ha llevado a cabo más de 200 ataques contra las fuerzas de seguridad, que han dejado 150 muertos. El general Maslow Nabdi es kurdo y es el comandante en jefe de las fuerzas democráticas sirias. يعني خطر داعش هركي داره ده خور تردبه ومنها دنيرن كي أبدام داوي ده زين صالة بهورتي ده برغم يكو لداري داعش هاتن كشتن لداعش أوه يعني بشوازي كي سبب في هنا يعني أم بيجان حبسي كنا نجمنا دانزا حزر بيتر جرتي داعشي هنا أبونا لسر نزيكي بستونة حبسان دوسة بلافن درفتي بحبسان حمشكي نخورتن نا حبسي بروفيسيونيلن يعني حبسي ام بيجن اي اساس حبسنا و جي مدنينا ما كرنا جي حبسنا ابهر جبر خطر هر زيدنا اي كومبون جو سنه كومبي اي جبو ايلي دا حشي برينغينا ديسا كومبو لي وكي ام تم بيجن وكي بومبا كي او يعني ما قت يعني هر وصايا نا خطر كي منبي خطر هر هنا Como aquí, a 200 kilómetros de Raqqa, el campo de Ol es difícil de definir. Sirve tanto de prisión para yihadistas como de refugio para desplazados. Al comienzo de la revolución de 2011, muchas familias sirias vinieron a buscar refugio bajo estas carpas blancas. Pero desde 2019, se encuentran entremezcladas con las familias de los yihadistas detenidos durante la batalla final contra Daesh. Hoy viven aquí más de 50.000 personas, entre hombres, mujeres y niños. Y la población sigue aumentando con los nacimientos. Un campamento difícil de controlar para las fuerzas de seguridad. Sidar es kurda. Es la jefa de la seguridad en el campo de Ol. Pero en realidad, en este momento, el campo se encuentra en gran medida bajo el yugo de los yihadistas. سلاح مازن شغل عندنا انها مرام خصن هوا البرد دوسا يا اخواني En 2019, tras la llegada de los yihadistas al campo, las fuerzas de seguridad dividieron este en sectores para diferenciar nacionalidades y, sobre todo, clasificar a los detenidos según su peligrosidad. El año pasado, según datos de una ONG internacional, al menos 42 personas fueron asesinadas en el campo de Ol, la mayoría por miembros de Daesh. Aquí, el Estado Islámico ha recreado una especie de mini califato y sigue imponiendo su ley. يا خلي هذا يا داعش يبو امبيجني سركي وان بو هفال حمله ده محمله ده سبي كده دوري ساعات يا زي ايفاري بو هفال ما هاد بري اوبرسيون كرن فكرنا كون يا كمين هفال هفالك شهيد ما توقعك امني ما ملبر ما دا تشكرن ما اوكس دا كشتن او خلي داعشه وسي حبيبي دي بير ابو خصم برا فين ما توقع امني تشكر بو ما اوكس شي ما دا قلتلنا برنا جي خوجي تحقيقي باش ما هاد الجنازه هذا اللي خراكر ام مجبر ماشيا كون بر بون ما كون بني كون كولا ما دي سلاحي كلاشينكوف جيت ودوب ما ما دري برديت بر خبو برجي كون كي مازن هبو در دوري بيج مترابو دبر دي پرورده دانزاروكا
پروردین کتابش ای فکر داعش دان زاروکم او کنجی هم مراکشی مداهند مهدمان و دورجی کتاب خویش شریعتی دهند ریبر و شرط بود که خندقه که شکر بود خندقه که جبرجی دخواستن جبر بر رفن در کمین در علیم او خندقه جدا گرفتن گوتن ما سه جن دور شارژه کردن جبر گو دوری فکر داعش چون دوری فکر مسلمان چون بون کافر يعني بو كافري هو كيما غوريوان غوري فكرين داحشة أو جن دور هاتا شارجي كرن و آبيت هندري كاريزا هناكي إيبر حامي نداعشة نعم نا بجن داعشة كاسين بجن بي سوج دبردن يعني اشترسا اشترسا تهديدين داعشة هاتن مجبور من هناك جنجي نهام هناك جنات قرين بيجن عم دوري فكرة داعشين اللي زلمة ما داعشة أو جن بزور أخو بدار الزلمة أو جن دان زوجان دل ما بداعشة مجبور ما بزلمة خار من يعني بكل هرة Alejado de las otras zonas, las autoridades del campamento construyeron un pequeño anexo, una especie de refugio. Tiene la entrada oculta, ya que todos los que viven aquí han sido amenazados y atacados por Daesh. En estos momentos, una treintena de familias se encuentran protegidas y a la espera de poder volver a su casa. Es el caso de este hombre, de origen iraquí, escondido aquí con sus familiares. من شفتهم شيتوا علي سكرت الباب بوجوههم يقولوا لي لا تتصل مع الدورية فكسروا الباب ما حاولوا يقدرون يحسنون يطبون علي ولا لو خيمة أي شيء كان يطبون يشقون يطبون علي بس مسوي تحصين يعني اللي قرفة لبن والله سلم حياتي بيها والحمد لله احنا يعني نجينا هنا مخيم السلام يسمونه تقريبا 24 خيمة 25 خيمة لحد هسه هانا ما ننام خالص بالنهار ننام وبالليل نضل قاعدين اذا جو يعني يصير ملتهب يعني مثل قفرة اما مطر الكل استنفار الكل نضل برا واقفين الكل نخاف يعني اي واحد كان تسلل علينا حياتنا انتهت Para proteger a estos civiles de la violencia, las autoridades locales están organizando la salida de algunos sirios. Para los que fueron miembros de Daesh o sus familiares, el proceso es más largo. Primero hay que comprobar que ya no tienen ningún vínculo con el Estado Islámico. Después, la reintegración a la sociedad se realiza mediante las tribus locales. Ellas son las que asumen la responsabilidad de sus miembros. En Raqqa, los residentes de la ciudad crearon la asociación Oxygen. Dos veces al mes, representantes de las principales tribus se reúnen con miembros de asociaciones locales para hablar sobre temas de actualidad. Ya han acompañado 900 esposas de yihadistas con sus hijos que salieron del campo de Ol. وما لقيناهم يعني كانت طالعة الأم أو منتقلة على بيت جديد قلنا لها إنه تراجع المركز المنظمة مشان نزورها يعني كان أكد الزيارة مرة أخرى نسجلها نشوف شنو احتياجها زاد فعملية التشابك مع المنظمات الدولية المحلية هذا غير كافي صراحة يعني لكن مثل ما قال الإخوان العقبات كانت شغلات يعني ما لها علاقة بالفكر ولا علاقة بالتنظيم علاقة اقتصادية فقر علاقة إثبات العائلة والنسل وكذا تجربتنا الناس اللي خرجوا من الهول كانت تعامل ممتاز جدا أخلاق طيبة يعني اندمجوا ما عندهم أي مشكلة فإحنا نطالب يعني كم تحالف ولا حكومات ولا إدارة بتسهيل أمور الخروج هذا لأنه أكثر الناس لها علاقات اجتماعية لها صلات قربة لها يعني فخروجهم يخفف علينا وعلى الاداره وايضا ننتقل لمرحله التعافي ما بعد الحرب يعني معقول احنا نضل يعني هذا المطالب به Fatmé trabaja para la asociación Oxygen financiada por países europeos y Canadá
Ella trata de entender las necesidades de estas mujeres que han salido de los campos y de encontrar una formación para ellas. Salam aleikum. Shokum ya sabaya, shakhbarkum. Entum jat tatalamun alhas tatriz? Naqsh yadawi. Naqsh yadawi w tatriz. يعني رضي أنا أنت على التدريب؟ الحمد لله والله. أنا حتى طبعاً اسمي اللي المنظمة الثانية ليش بس قالوا لي ما يصير سيري هنا. صح تماماً. يعني إحنا بنياش تستفيدين الصناعات اللي تشتغلين بيها إذا ما قدرنا نأمن الشيء ثاني تقدرين يعني تستغلين الوقت وتشتغلين هاي مؤقتة اللي بينها. أنا شغلين حالي لو إني ما أقدر أشتغل هاي حسيت أنا راح أتعلمها يعني فترة بقدر أعين حالي بشغلة يعني. يعني تلاقي وظيفة أو شيء أو بابا أو أي شيء. تماما ما في مشكلة. Tras el curso, Leila vuelve a casa. Cuando su marido murió en un bombardeo, pasó varios años en el campo de Ol. من انه يحرقون خيمتي طبعا انا حرمه انا وولدي بس ولدي صغار انه من بوق انه من كل شيء يعني من قتل والله صعبه حيل ومال صعبه يعني اطفال بدهم هيك يعني يريدون اقلام يريدون دفاتر ما عندي يعني انا اجيب من ناحيه الاكل من ناحيه الشيء يعني احنا ما احنا مثل البشر يعني عايشين عايشين بس شيء انه ما نموت بعض النبات يقولون مثلا تكونون بين بعض يقول ايه هذول دواعش يعرفون بس خيوات جيران يعني جيراننا ديمقراطي يعني يظلون خايفين مني او شيء انا احاول يعني شلون اريد اقول لك يعني هذا ماضي مثل ما قلت لك هسع كلها اللي يجي يصير معاهم صح مثلا الجد ديمقراطي صاروا مع الديمقراطي جت الدولة الإسلامية صاروا معاها يعني هذا شيء غصب عنا صار نبيه يعني أحاول أني أخذ وأعطي مع العالم وأساعدها وهيك يعني أحببهم بي إنه ما نمسوي شيء يعني ما إحنا مسوين شيء Según el ejército de los Estados Unidos, pocos meses después de la derrota de Daesh en marzo de 2019, el Estado Islámico reanudó sus actividades en Siria y ya contaba con unos 20.000 hombres. Al parecer, en los últimos meses se han organizado numerosos ataques de Daesh desde el campamento de Ol. نها افك سنا برياد ساعه هندري قام في مدى قرتن وانا مدركه دوري سركي خليا داعشينا قام قرد هندري كونه كي دبون اتفاقيه خو شي دكرن بلك قد سجلاندن كشان ساعتي كاري خو دس بيبك مدول وكي مداهم افك يعني وكي قولي تخميم يما يعني افكرتوني ارزاقا اج هندري قام بيرتين ام بجن هر دمانة بيست بيس قاطري مقطورتين هنري أرزاق يعني بري شرقوت مقو أمكاني منينة تاني تفتيش كرنا إيدي يعني أم حطات فتشين احتمال يعني دخلنا كرتون أرزاق يعني بيجن ناو أرت ناو أم بيجن أرت دورد فتشين زيدا أمكاني منينة أو بيجن أجر جهازي كي مهما يكشف كرفا دس زيدا كشفا ينينة جبرگو نیم به چیکی دن وشات نه حدا تحقیق ده به خانی کردن تحقیق بر دوام کد روسیه روزا اما جلت جلی جنار هبو فرانه خب جلی جنار کار دکن. Son acusaciones graves, pero es imposible saber quiénes son realmente estos prisioneros. En el campo hay representadas unas 40 nacionalidades. Proceden tanto de países de la región como de Europa, Norteamérica, África del Norte y Asia. El pasado octubre, Daesh llamó a sus miembros a atacar Ol para liberar a sus fuerzas. Desde entonces, la tensión ha ido en aumento. حلا هری مزبوط لبر
يعني بلا دنگي مهر هر دولتي ور كسي خوش برزگار بكن هر نكارتي خنا باجار خو بفن دولتي خو جوان وكي قام بكي بتوك شيكن كو اي سوري جي ذاتن امي بي مجور بفن يعني مثلا ها دولتي در كسي خوش برناب دي بيجن فانا داعش نم جوان ترسن Esta presencia de decenas de miles de yihadistas supone una grave amenaza para la seguridad de esta región y de Europa. Por eso, las fuerzas democráticas sirias piden más apoyo a los países occidentales. No, la biadalete que, no quiero decir biadalete que ni en vejen, ana ni tamam ni de dowlat sharia, de dowlat sharia no berde dowlat ana Rusia irisha dowlat ki kriye. Dunya gishki pisht Ukraina sekini, pisht Zelensky sekini. تبغى سلاح إنه تحمي سلاح تبغى سلاح هم سلاح شنو بدركه دعم سياسي بدركه هون لسه روسيا وقص عقوبات وقص جزاءات شكر يعني هم كون بدعم كي نم محدود بون إما ما لسه نو بالدنيا ما بدش دع الشركر ما دان زح حزر شهيد دان يعني دفاع بدا دفيش بشريدا حزر ما بريندار دان ده هم كون بيجن دعم كوج دعم سياسي جي ودعم عسكري جي كوج مراتي كرن نسى دي الدهج بكرون راتي كرن أبواجي بعدرتي كمزن El Estado Islámico aprovecha esta falta de recursos para recuperar terreno, sobre todo en el sur. Por la noche, las carreteras son peligrosas. Daesh instala puestos de control, a veces durante una o dos horas, y sus miembros dictan la ley. Nadie está a salvo. Este hombre tuvo que huir de su casa a 150 kilómetros de Raqqa para escapar del peligro. فالموضوع مسكوت عنه حتى اللي يدفع ما يحكي يعني ولو مخاطر عديدة هذا إحدى المصادر طبعا أنت لما تحكي عن جميع الأشخاص الموجودين اللي في عندهم مستوى دخل معين أو جميع الفعاليات الاقتصادية اليوم عم تدفع ممكن عساكر أيضا عم يدفعوا فأكيد رح يشكل مصدر دخل كبير داعش ما انتهت لأنه الناس شافت الفظاعات شافت حجم الإرهاب اللي مارسته داعش فيعني أعتقد كثير من العساكر راح يلقوا سلاحهم المدنيين راح يهربوا من المناطق المهددة في حال سيطرة داعش على منطقة معينة يعني ما نتخيل أنه راح يكون في مقاومة شرسة ضد داعش بمعظم المناطق لا بالعكس يعني شفناه بالرقة شفناه بالموصل بريف دير الزور يعني أعداد قليلة جدا استطاعت أنه تخضع المنطقة وبعدها تم فرض سطوة داعش وممكن بأي وقت يصير في هروب سجناء يصير في هروب أشخاص من مخيمات ضعف أو خلل بمنطقة ما ممكن ترجع داعش السيطر Cuatro años después de la derrota oficial de Daesh, la organización terrorista ha cambiado de estrategia. En este momento, no ejerce control sobre el territorio ni recluta a nivel internacional. El grupo lleva a cabo su contrainsurgencia a nivel local. Su prioridad ahora es liberar a todos sus miembros encarcelados, mientras Occidente tiene los ojos puestos en Ucrania.